عالمی کسٹم روچ ءِ مناسبت ءَ پاکستان کسٹم گوادر ءَ کلیکٹر ءِ موجودگی ءَ ادا کستیں ہزارانی بوتل غیر ملکی گپتگیں شراب کہ آ ادا تا سیز کتگاں و ہمے پیما 10 ٹن ءَ چہ کساس گیش مختلف منشیات کہ آہانی توکا چرس، ہیروئن، افین اور مختلف چیز ہوار ہم آ ہم آسانی گوما سوچگ بیگایاں۔ کمکے رند ترا شما آ نظارہ ہم چار گندے۔ شما ہمے پشتا گندگائے کہ ہزارانی بوتل شراب سوچگ بیگا اور اس سلسلہ کلیکٹر کسٹم اور دگہ آفیسر مئے کرا موجود ہیں اور جوڈیشل مجسٹریٹ گوادر مئے کرا موجود ہیں۔ ما جہد کنیں کہ کلیکٹر کسٹم گوما اے سلسلہ گپ تران بکنیں، کمکے رند ترا بعد۔ جو نعرہ دیا ہے، جو تھیم پوری دنیا کو دی ہے، وہ ہے promotion of a culture of knowledge sharing, number 1، اور number 2، confidence in customs pride۔ مقصد یہ ہے کہ جتنی زیادہ نالج شیئرنگ کی جائے گی، لوگوں کو انفارمیشن دی جائے گی، اس سے ملک کی تجارت، بلکہ دنیا کی تجارت میں اضافہ ہوگا اور تجارت میں فیسیلیٹیشن میں آسانی ہوگی۔ پاکستان کسٹمز مختلف موقعاں اے وقتاً فوقتاً اشانا، اے ممنوع اشیاءانا گپت او کورٹ ءِ ذریعہ ہا اشانی پروسیس کہ کمپلیٹ بی، گڑا ہما آئٹم کہ آ آکشن نہ بنت، ہماہانا سوچیت، ڈسٹرائے کنت، آہانا تلف کنت۔ تو مرچی کہ شما ادا مچی دیستا، آئی ءِ مقصد ہمے بوتا کہ ما اے آئٹماں، ہما کہ ممنوع آئٹماں، اشانا ما تلف کتا۔ و مرچی روچ دگہ ہوں یک اہمیتے داریت کہ مرچی 26 جنوری ایں، مرچی انٹرنیشنل کسٹمز ڈے ایں کہ پورے دنیا ہا آ منائینگ بوگا ایں۔ اور آ ورلڈ کسٹمز آرگنائزیشن ءِ امبریلا ءِ چیرا اے انٹرنیشنل کسٹمز ڈے سجے دنیا ءِ ملکاں منائینگ بوگا ایں۔ اور مرچی ما ہمے مناسبت ءَ اے مرچی وتی ڈسٹرکشن سیریمنی کسٹمز ڈے ءِ حوالہ ءَ چہ ایر کتا تاکہ کسٹم ڈے ہم سیلیبریٹ بہ بی اور اے مئے ڈسٹرکشن سیریمنی ہم بہ بی۔ نو شما کہ منا جست کو کہ ایشی تہا چی شامل ایں، ایشی من کموکی ترا ڈیٹیل آں گوشاں۔ ایشی توکا تقریباً 7700 کلوگرام چرس شامل ایں اور 295 کلوگرام اوپیم شامل ایں اور تقریباً 4400 بوتل شراب شامل ایں اور تقریباً 9000 بوتل بیئر شامل ایں۔ باقی دگہ کسانیں آئٹم ہم بوتگاں کہ آ مرچی ادا تلف ما کتگاں۔ اور دومی ما دگہ یک گپے ہم شمارا حال دیگ لوٹاں کہ شما پریس ءِ ذریعہ معلوم بہ بی اور دنیا معلوم بہ بی کہ ما گوادر کسٹمز ءَ دنیگتا وتی اے 7 ماہ ءِ، اے سال ءِ 7 ماہ، اولی 7 ماہانی ریونیو ٹارگٹ ہم پورا کتا۔ مئے ریونیو ٹارگٹ بوتا 5.5 ارب۔ و ما ایشی بدلا 7 ارب دنیگتا یک جاگہ کتا، ریونیو یک جاگہ کتا۔ و ٹوٹل اے صرف کسٹمز ڈیوٹی ءِ من ترا ٹارگٹ ءَ گوشگاں۔ ٹوٹل اگر درستیں ٹیکساں بہ ملائینے، گڑا 17.5 ارب کہ استیں مئے گوادر کلیکٹریٹ ءَ دنیگتا اے 7 ماہ ءَ آ یک جاہ کتا۔ ایک بلاہیں کامیابی منی اسٹاف ءِ، منی افسرانی اور اشانا ما مبارکباد دیاں کہ اشاں، حالانکہ حالات و شمے دیما ہاں، اشانی باوجود کہ استیں وتی ریونیو ٹارگٹ و وتی اینٹی اسمگلنگ پرفارمنس ٹارگٹ ہم گوستگیں سالا چہ گیش کتا۔ اور اگر دگہ شمارا سوالے ہستے من تیار ہاں۔ سر، اشانی مالیت چنچو بی؟ ہرچی کہ گپتگیں چیزاں مرچی تلف کتگاں، نظر آتش کنگ، اشانی مالیت کساس چنچو بیتے بین الاقوامی مارکیٹانی حوالہ؟ تقریباً تو بہ سمجھ کہ اے اربانی حساب ءَ بی، پرچہ کہ انٹرنیشنل مارکیٹ ءَ تقریباً من ترا گوشت کہ تقریباً 7000 کے جی ءَ چہ گیشتر وہ صرف چرس ءَ۔ تو ایشی اشانی اربانی حساب ءَ اشانی مالیت ایں۔ تو اے کسٹمز کہ اکتے وقتاً فوقتاً اے وڑیں مالاں کہ گیپت تو پدا کورٹ ءَ چہ کہ کیس کمپلیٹ باں، گڑا ڈسٹرکشن سیریمنی ارینج کنگ بی۔ تو اے گوستگیں سالے، 1.5 سالے مئے کارکردگی بوتا کہ ما گپتگاں، تو مرچی ما شمے دیما اشانا تلف کتا۔